حقي أحمدي مختار فجمعي أصحاب مرداننا ودار ومن خيت سرير رقاي مستقيم نبي شرمتار غفور رحيم بدأ توفيق خالقي عالم بنوس باتي جنان رستام وبيانك الكيان في شيل الرجل ورزانه بوزل غنجيله داني سورة عاجز غنباره لفاتان وصاب كيبو سكاره شمسيري هرقدي كمن دو كوانه ورزيقا وسري خنجري دلبانه تواري روزو كرندي تيار روي كرد الصحراء وراو شيطان ويكرد جنجل صحراء وتاراني أتيقاين تيرو أوي تتاران أنا لفر لصحراء شنقو بياريدا روتني دستان بوغردي خيران روتن جاي فرزوري حوايدا كمن كوريتي قولي ينعي الجربان عند تراكي بريكيتي كان خيران لبيغدرتيكي هل كان زوازان وشي قوركي فاتك دبتيغي أجري كل دواء وقوتي دار سيغي وتكيد الجاك الدين وتجيان همو قوتي خواف فريدا يسقان أنا وفي كثير بميلي خليك يقعي تاكر دورا شادة سوبريد تلاحي سريد طيك الدواء سرينا يواخري درداوان رخي دردايا سوزوني الغزار لناوشي منوغو لا لأزار للأسكري ترقي لطردها سوار حدنا أوشينا براو سكارة بدواينا تيدا أقران سردم كاتي تايان كودي براشر وسلم كن دوريان قدي بيها سوبيدن رخص دقاليان دستي كرد بجن نارة تيكي سارا فرماني تنجار روتم دو خوو هيش نبو بيدار لقل سوار كان دستي كرد بسر أصلا نسر سوار رختي هو نرور عقيدة سيكاتي لتركي بخير كتب وشفوك رشيد ندير حوزنا فركي تياجسي تبرد شوع دوري رخشيان جازان قد بزوري كمان قرزان نهداز دران ودواد قدوب خاوة شاريكي قوران زيك بوكوا شاري سمنيان تياود أوسان برديان بوسار رخشي ونرمان كتاري فيكو شاكر دي فتان عند أنجا بادشاه أمريكا الأمير بديا سويرو رفيق الزنجير وفي كروة لخوفو جيدان ما شاي باري كردو مرغزان تفكري رخش أسرينيا إجتينا جاي أو سراتيان أنجا تريك السلاشي لجان صوتوا لقرى سمشيرو كوان شنتي كان أسيش جارب لزمين أنجا تيجي سروتني قزين كل يبرزين توتي بوزقاري روي كده وقزي كده كور وفيري سكاتاري هزينا كرسي كذبة كوالوا رئيس لتحرى ودتو سوالوا خريق مالنا وبيعبان وشوال ولا ترسانو زينة تيكولا أمو جاري قد ستشكر الله شرمن دنكي أرضي روسيان العاي حاوتر عنا بشرمتان ننكي بجيقا عيتاني روزقان لوش أزعلم كيف بيد الصلاة رخص جانية البزور وعماتان ومن بديع رشتشي وحالم يبون هالبقريد قردو قطاو دريقا حوت خواني جانم باوبو رفيق شوال مهاراز شاوبو بدوار رشتاتو جان طالوان بريري تحراو شولو بياو بان منزل تاتو عن زمين رئيس بودلك عاجز وغنيجين أشو بريوة وشيري الفزمين دجير كيرو سماتا لأرض وصيدا كاتي ذلك الخير جاساري ثمني دياري دالا دور سيسكتيا كاني لباني حصار فتعال وكتون ولا شهرين نهار وتيان تياري ديت لدور ديارة يقين فارواني خنجير قزارة وشير يلا برزري آسنين وابسانيا وقرزي لقرازين شاوتي تقيق والروتما يعدي وتنها طريق فرغاما لدشتي راودا خوي كردوا خوتوا أمجان رشيان بردوا شاحة أميدي فرصالة تسب تبوك يسوازي شاهي بلان دار كند وزيران خافي شريار شنقو بيسوازي الروتني ناودان نهار يجب ما كان كتن جابدة بي كوتن لزمين لزير خاتي
كافر في روتن توكري زعلي وتيس يا دو فريشان حالي راتين في بليك أنا يكدوا كده تحرى دار رخت ويبرد كده أنا قلت وكان جباديك في حدي هيا كنا تاديك جوابي دايا والروتني جسان وتي قورية كدوب بريان كده يرقوش الخواتشا وتوخو يتلسد الملك يقوت لمونا ودي قاو سجل يسر معبو كهوتان رواني مرخش نمابو شنو ينا وحتى أمشارة رخن اليريا معلوم ديارة هذا غزبات مرخ سيداك يا خوشنا كيد شادياك هذا زرزن ريتي يا لأسماني أدي رفي من كيداك العاني أجينا تزاتي خداي أنت من كاري أكان خنداك أبزا لا قال لنا كان يحيدو أبتوني ففتري من نبل سرين قونه خسروا حيوان ودروازه خساره بابا قرزي من نبي يخي تساره شحك ميديس لزيات الجان لزيار وكو يسرستا وأنا وكي بروتان درد بيشات غمو فزارة سوى بدلبا وبعد بوتن دوتي ذي كان ناشي تسر ماربق سيخوش لكن بيتا دائرة نغاني عزيز نردي دمي توقع وروتا دار برقو زيدامي همو خذينا وكنجو مطاعم كنيزو غداف زرين كلام همو خاك سار خاك جير فاتن فدايتني أز جهان تايماتن إن سودي ربا حتى بيان وطلعت بورات يا دوجراني يا روسن طلي ساكن بولا درك دتادري على نادي واحد كان إذا كان يدي باكني فوش كمر بس كان دانا درلا غوش ترتب جنابوني جابوت ما روسن سوا سرت في فادسا روسن يان كديه هم بوني سرتانه لسان ويادين ويزاري سانه الشوكة تزهد روي دنيا بوتار هالقرصات تراه وفانو سانا زهر حيوان داجي والجواهر كاري أوتاد بقلاو عن بردياري وشكو فشيدي بايشيني بابو نسو عن بريد قرم مسكينة تعقيم الغولي شرابي نابو مجلس فرح باشر بني شران أبو معرميتي شاد مجلس الصار يتحران خلوة خانة عيشا وفو تعريفي جهان فاروان كذي دخل مدبانو يبان وحانا فلا سأرجع لفاتني وشو مجد بلابو كريان ميدي إيخوا شعلي تنسرا وفانو أتقوار دابو إذا جامرد وكو شوقي إخوان ذاكتي فارسات سوداي كوتسر برخصار وكو مانغو منا وعار بروي قطراني قوام كشيدة برزاني المعطي سرمنا ديدة زغتي في عماري خلاني جوهري ليوي وكل علي يعني جوهري فبعلا وكو ملكو فري أدرو شعرني زهر مستسري لترغتاتي زرني بوحيبه دروس كرابو لكارخاني غيبه وفيني وشوك لقوا أغسى لبات جواني ببدن فوشا ورازان دوا وكو ماليني وكو فرش علي كيدابو دردورة كشوني وبو أغسى دردم شوى زورة وابو سيري روسلنا وكماني شواذا شداني لبعي فوكان جرنيني سلاجنا سوطاي كدخل أغسى روتني دستاني ديباني شوى مانجتي تاباني روتموتي في أيدي داسة بعد وشياتي سوشيتان ياد وتي فالوان جبد الرازم دخزمة وداوى ينيارزم دراد وقسمت وخوى مقرعي طلبت معلومة لكارخاني غايبة عوات خوازم دطر دردو غنبتا بدين من باراي روسا أنا شنسا من أرزوما أشاور واني وداري توما يتنسي برا القريك تجدبو فاس خوازني ميل خود كردبو من دفار الناس تعجيل ودو أمرتي كردن كان خذو خاوا قلبو رحشك وقدر بعسير كيان نقولام جرقو زليجيل أتابا شنيات وبيد الدين مقصد وابو روح شيرين رجاح وصفانة وكذ يختتان سيد الناس كل فتنيات وانيار نعكوتي تركنا أسراسيات في كل ميدان سنيجي ناتان
إيران وسوران هنا تزيد سن هزار سير البزر بمسكول أمانا بيسوى الروز مانجو صال آرام من يوتم وعلى خيال إيران وسوران هسوات دابين ميقوتو كشنا دي سيدا إيشتنا بيوا قدو باواي من حسو جمالو خالي آواي من أجل لباكم داواي من بكي أمجاج نزيد دنيا داواي قريلا من بيدي لفشتو بي إيران وسوران أدي كتيب هذا الشاي سمن قان من حرب زيراني رجعان من شعاني دنيا آوات خواز من تكراري تيري غمزة ونازل من أنا يود الرئيس سروي خرامان سنانا يوار وطني دستانا رسم سبيني داني سلام خام دعواي كد وزيري خالنا خلوفانا همو بقران مرسيح كمريهات بومجيد قدسونا زهر وزيري كناب بلاي فاد شاوتي مجلس حاضر بيت هذا شأني كبير زماني سجد قرازها تدي وأنا هذا خدمتي جان قالوان صلاني ليك زاني تدي وأنا وطن جاودي شاي جان دار أرزيك ما يدرب نبي زهر إنسان يتوبا بكين تدبير شتو كيمان بكين بدرا جيل وأنا بعد كلام كتمان حتى قولي معلوم بليان أنا شاعر قتلي كبير ذرة لخشيات ريش وترخ حوتا وتيف على واني تيتو ميلتا كتوتا توتا ديك تحليلتا قاعدي طلب كذا اللحظة وددا ما ريتني نيبري دروسا زما ونيان كذا تبو البحر جعان فعلا واني رويتا حارا روتم حيراني قناي عاليبو تسام دا جمال ظرفو خاليبو جامعتي أكدي قدني ديقل بعد سيلباني سماماني زانيا هذا أو سواجد قني بكامراني وكيتي عن كدي بسعد الماني لبعض دابو روتني دسات يعني جوهري قيمتي جانيا جوهري كواداني دياربو بريخة ديني كيكا والشابو رتم كد يواد بعض الخاص جايبتاني ني باحث زمان وتيقر خداي خالقي عالم كريتي تداي لندفع الروتان توام جوهرة بكرة بعضوي بحري بقريدي نشان البابو وعقر كجبو لزرقي بسا هتاوى في طي أنجابو وقت يتبعي كلا خورتا أطرح يا رجلي قبتاني فوشانيا رشيدي كدو دخابو سوار كيمت خوادي كدو للعشرية النهار بيلغارو تاوشوا وإيران أبنتيت وعدي همود الإيران شاودي روتن تنبي ديار دبيت وإيران كان يختار دبيت وعمر فوتوا بايا سعدي دخي من فتوى الرواية وتم عندي كنتوني تخبر ما جراي سير من هاتوتا لدتي شكاب سايق راسياب كدم عرضي خوادني كابا دوريكم كنتو برجعني يفترسين مقعدو خوتن بيخاو خبر بولا رختنا مع ابو سريتي انا فرد بيكن لاهو فيش مقعدة وترسان بندقين بدواء رشاتو وطوران زاني لساري كواسة من دينا وبو سبعة تاني رسم فيدابو للايت هذا الشايك شوفون ديوان بس كيفوق ذوقو بدل يشادا إذا ساري ثمن جادين أحوال بات تهنيني شوقت وطني خالة دايم بروة كريشان حالبو ترون فرد درجة زخالبو باري حملبو نومانبو تمان كريتي ناز ولا ديانا نالما وزو مزان تدوي بروة نزال تكريك دبوه فرحسنو جامان نحالة روتن كبيسي جلد الخوشي أعطوني زيرو دواري باخي فرمي خذنا دار زيرو جواهر بارك راند أصل وسند باهر داني ياخد خزنا زبار نازي بوتوران بوكرنا زانيار وفي خزي كان بوتروكاري قدعي تعالى بيتا قداري زراد بيستاق وقدو سالبو لكن سالجا شرق بالابو من داري أجد أي خصة زمين بسوكي بس سور بخارو شنت لنا في فاكر وتنبو لكر دنيا ما نبي كمبو لو كان جاي فرزوح حريقة كنسر عوتاني نبوس لجن صباشة تركان دبعسي تقول سرقزان كتني أتواني دابي بياك أنا
الرؤية كيان وللظلي بالحياة يبعث أحمق ما درب خاتها يسكت نازاني أخذ وعدك سودان الفيك اتبسرتو بشوية ورعب أبيت مستحار وبخير شو ولا داكي سديد غيرين وفي أيدايا سوق داي عالم راسين تبغي سديد جادوك ألم فسانو بعضو من هنر منزم لناو مخلوق دا قليت السند عالم أزانيت من ججار مزم شير حديني أسيتنا برد كثيري ملعون بومبيت ميدان شيء أكيس ضعوني يا زعانا بعوكي من فيها أرض الإيسا حتى بدأت نجيني فيها لمن قرأت تعبك يا حاصل بعوك من ساندة يسمى بماطل داكي وفي تي أي برغزي دستزندي عزيزي بعوك مديدا أنيانا فواتر رقيد قلق القارزا فوق سيخاتي قلق بواتا أنيانا كيدي لقوتو تنجبازيكا يتميداتو أو ناتازيكا أنيا بعوك الروسة مشكاي سمردارا شد بسائي وكومنارا لحوت خوانا واتانا زندران فاتي كرزوا دجادو جاران جاز ورعب دغي ساكن بودغم لحوة شاتريت وترخ خاوتان وفيك بعوكم الروسة ببخوا يراني توران أجرم سلطاتا بتوفيقها جهانا قرين من ذكر أبا وجران زانين نجي ونقودك نزنجي فوزور نسوس نوزر نباراني دورا نزارو نديو نكاوتيكي نفعلوانا ملكي بسمير لذو شايران أياني النجس دفاق معنا وكوشيري مالت لذو شاي تركان أنجين العطار أتمثل تخفي إشتايا فراسي وراد لدعشي أنجاد السبل طاود الشريط وري طلبك طايان ساندا لتركانيكي لسني أستعان أدرزي زانين طايان لتفو كرنا ونفي باكرا فارو جنجيدنا وزيرا وقت حاضر بوت تاجي سماري زورا فكري كذي لتيدي سواري لتيدنا يا سرفتي السان تستبون ببري زوري طاوانا هكذا زورا بجانا وجواني وتيد لاما من ماضي يعني كعودة ندفي رأس الروس ما لتروي دنيا ما نندي كما أو شوي رأسي روسا لو معبود دايكي أو معينين أو تعب صابو يساعد ندفي أسيقيا لا يقبس وعريس جنادي شايا أطري وقتين أروع وكوبا هر أو أسيا تريد وشاكا تزورا بتيجي أو أستدينا بين ساعتي خواد جنجل برتينا وفيك الرئيس أسينا ذو أين البينا يخرج روتان بوه جل يخوش حابو زورا بناودات سخي كذبو ذات خداي كرديقار كسي تجسر تاريكي تشي أصلا للأخشاد لجيري لتيني شنو يعني نازيني مجوهر لا يقوى أسي شاي اسكندان وفيك خيندي وفي بياني كخيندي خروج أو على استفادة تفوقو يوسف ورادي دانا شيري ونرور جميل خصاني ترحال كردبان يهار لقو سواراي خدو كتاك راو هرين قد أصاب السيري مزريتان يهاو برايا جيبو تاني نيدي حيث زباني لعبو دكار خاني غان يهايب تاني نوتي براجيانا مان دخيل صدخيل دفن بدان لقو زورابا بشوبو يران وجنقو ددار دعرتي ميدان يهانا أقر روتمو زوراب براجيان كوتنا شراوات أو تعالى ميدان يا أنا روتن دم كرينا زاني خبر مبعدا دي بجيت لميدان شان يا أنا أغرقا يخبط روتن يدسان زرابي نازار أصفي لميدان يا أنا لازم أقا داري برادر زراب للروتن ميدين زران يا أنا أما يودلك الرئيب ويران بوصر دعوة وجنجيد ليران كيس نظريات فيك وتعاو خبر يعنزو بسو أفراسيان يهاو كذوراب ناري وعبد يقرن قاتلبو يران بوصر وبوزان وسا من دعوة نادي بسعرات ميدي بوصر وقرزو بطارا قرل قل روسن بدن عاشقات ريهمو دنيا أكل سيرو مان يهار وفي أميدي صاد شايدوران أمري كذر خاف حاضر بوهو مان يهار وتي بجنجور خزنا ومالي زود لقل عطر حي جنجو شروشو يهار
لقوا كان أسي خاطي شانا وزراب بدوج بخانا أزاني هو من هرخوت أزاني لقوا دليران مرد إيراني كاري بكي توبو أخلو تدير وصل زليل كاد بطيشانتي والفوزور وطن بكا عوفنا نجات من بدك وطني قمران دخيل أمان زنهار تزنهار وطن لزورات ندي آقادان والكو خوابك وطن دير الناس بدك كري خوي أو ببيران ومن ذو حصاد خدمتي شا كوتك عصادي لشكر وسقانيا هسي شاوتي ولاية أنجام لشكر حاضر بو تكميل تمانيا سقار عيبو ويكرد صحراء رئيس ناسا جيش ندريانيا كافي نزيق وستاد ياريدا أزيان كدوت يان شريد أنسانيا وهذا الرعوة الصايد يسمار نازاني هوني تركيا إيرانيا أمري كدوتي بدان الخبر تكفي وهات وأوسطا ولشكانيا كلا فيش وكيدابو ما تحقروا تزيل جوهر شناتايا تابزيل استاد زيل بيجاب خاتنا خدمتي زرابنا ودايا ولا تساعي خلاتي سعيد داني قلقة داي على خدمة شري أرجو وتي فاورات شري برزجا يمين عدوها أفراد يارشانيا كلا خدمة تابوها مو خبر وكو خدمة كارتي بسي كمان خيري يعني كبيرت البادل لتروي زمين وحي بشادين يا مشعر دار رجاء جرانين أقا دار خالق اليرانين معلومة روتم كبدتي تربع ثاني بدير رنجارون اليراني في الوجود يانتيا لميدان توهيد أدياني أجر بئي من رخصد قربان يراني سوران أجين سزامان ولا تستعي تركان ديبرن رايب دريب وشروب وجانيا يروجو تشور رين بالغار أتاقيتنا لا تفيحاتانيا كاجي سلاح دي خوازني تعان أرساوان جاج ورادي فريقانيا هجرنا القريقو دزنا يبو لتر خلاك دايم حرابو لتر فرمعني قدرزي وسعد لو خلايا ذات داني قباشاد لفرد بيجرك خبر دريا وكان جرابنا يبوا كيدا لجيحون وكاس في حسار هوا تاريخو لقردو غبار حجير أمي بيس ورق يارتا أصل حال شريك جلسعاتوشا بس يفسني تيهو شرك وكرد استطاع شرعنا هجري كتما ساكت لشكري عزيز وعاد رئوة بيخوفو بين لسانه يشفوت وحزات وعبو لشعري عن زعف نظر دياربو معلوم بولا لا يشاية راسيابه ستاينا دوا بتاجلو تانيا هجير سواربو رويك ببيرون بميدان وسع وكوزر سيتون لشكري جراب دلغا ووسع وكوشيري نرساني سلطاجا وراب تريكت كتنيا تواري يناي برقات جورو نانداري كان هاو الساوى لو ألتي خطر انتظارك هذي وكوشرينا نهارا زاني دليرو شريش كارا تاورواني شر ويكار زارا وراب تواربو ويكر بحجير نعرتي كساحر وكنا راشير وفي أي سوعت وفي بتنيا ونعتدي تؤت لعرتي داوا حديث يفكري عجب سوارك تانعني جورو نام دارك تسامو هيئت بزور بعزو بقم جانا بيت كساو ترازو وفي براسي انقالوانا مزي ميداني سوري زمانا دروزي سردا بزوري كمان زورك الدنيا دخاتن يودان عند وفي هاي سوالتنا والسياف وفي أجري مقصود السيان قالواني قد كامل ولاتي تزاري ستاي كام سرقساتي تنبلت يا باكو إزادي لكان تاي فيتي مرادي جرابها تجوابتي أجواب سيكا كملاتنا ديجيران هبوتي أفرسي لأخوالي من دعفونا ترجي قومالي من هاتيكم بجدو فجرتنا لتوران نتينا داوبارا عفونا سبب معلوم يدي نعزان مرقز كمن كريكين تعيشم بيكتا وفقيرة وهزار جقاتي سدس جور الروزقان إذا خيالي لسان مبارا أني صدري من بيقرار خيال مواعي الدنيا سران سرجين مزيا حكم وكوشيرين أول كيكا وستعاد شايران يخفيك
كم دقل حمود الإيران أنا طبعا في لتناي مشهورة تزار إيران فرضات وزوران أبيبك كمان كان بركان تبيب وعسي دور الرزقان من كرة من هنا يجدد يدر قيمة إلاني يبيكان أكمل تختي شاعر عن ديار أكمل ترم هم تاجوت ومان يهار أمانة حمولا من عسانا بدنا لدتي من هراتانا يهار هجي أميدي رشبو وفوقي الدنيا جبل شابو وزمارين وتيت ومغروري مبا جواني مبا باتماري يرانو توراني سيدة وكوش يردي يارا ناوي دمتا والقري مارا أغرب دسمي نجات دبوتو أو تابو وتتغي كيكا وتبتو هذا بداية موضع فرختار بزوراتي والدبي بدقوها النهار غراب تسيبد وكوشير عازا شمشيري بزور لدى الزرهيان كنتي كشتينا يجير ترمز بعد زمين دعو هدو دسيباس بجيبوه ما بودة بس بخاري بزليل السري شكاسا أمجاد عزير لبان حسان لو بدشي كان ينكدها النهار زمن بو خويس في هديري أسير زور خيار صادري بوزايرة لقا خاطري بقو بكبات أرصاد سيني دقيل زورة شو بلاي باوشي برون فردجت حريق سلاح سادينا وبهذا وهذه الجريات لنا آدمان رمان بوسي هذه براق وابو قرفتار من داخل اقرم أصل حيكار زهار لداخل رقاد زربو فريساد نقادي كوشي روي سميدان سواري أسبو ستاقا تيار لغاور واري ركار زرناقار تنكافا أسيها موعا انفر أنا سي أداب وترخي زهار تزر في رشيب ونخش وقلاو سادي ودزير ودو تاكير روي كذا ميدان وكو شعر مس نعرفي سياسة وخروسة وقاسة زراب أبيدي وشعري زيان فقار وغزبر وكذا ميدان تمن بودة سيزو بالبوكوان تأتي خواد وكمار زنن ديدان شتودو تيري مسكاو تسكاري وساي قوري تازا قد يناو كوان عاويسي بقار فرورون زراب خدنغاني زهار تيري بينا ما خاريبو كوان نوبت كوتا دس أزيادا زراب أبيدي متحير ما كمان ديال جاب وحوادا لتر ما رزين كذي سلو خارق حلقي كمان جابوا قريب سار دابا دي لأسد سيبو بسرع وخدا كيش سريلا بريد زلفي قدراني جوان بون وقلاو ياري دادا جير عندرين كيراو كذاني كتب فرمية أنجا زراب تسابو متحيرين تمن بو يجار خجالة داربو بمكروحي لا أتقسازو وفي طالوان بوتو عيبو عارفنا والبدأ دير دروي روزي قار أرين طالوان شايف راسيات يسنبو باتي جواتو آتا لقاو كتب داك دي جنبو شر دنيا فرع دير لباسو خاو بار خجالة أبي جداي هاوتران أبي بعبرة آخر زاو ما أنا هدي لا تزجي لقردن من يشكنيزم بوت وتادرين سايا ساتي يصير بدأ دستور كاريك ميا دقوازار هموغا جمال خزينا كمان وجينا بيتبرو آرام زراب أميديز قليبو خصحاو فتنبو ختي شوخي توسنا خاو تجي وكمان درخاو بيترواك نجاتي بو زرايا ودوايا لدسي زراك نجاتي بوشو ولاي كارو في سكي خويزون تابزين أزباراش وخوشن شوانا قلاي تفيت في سايا كساين عريب الصوري في مندان بزوراتي ولفي عقلينا وطعام خاصة زوبرو أي خاكو بسر فوقت أخيتنا ودري أي خاتار خبر أن يرم وكي كاوشا وفو زواي جارت نيريسي روتم لنا ويدستان سامة أغربي بوشر عمر تمام زراد أميدي سيابو لقاد جوادي داوة ودي جادو كايار نمداني كتوب مكرو أبتون قد نجات دي بديتن قوتون يساد رنقا ووقتي شامل داي مسلمان عن كل سن حرايا ضعون وتوفيق جعان آخرين سديني بزور بعض ويسانجين قراي تنين ودروازة وحسار بوقل في قران أي كم يختار سهر أو تعيبيني معركي شران معلوم الأداء جنجي دلير أو تشوف ودعي باوتي ثمن بوسة تعفع بويك القصة وقصوب باوتي وتي في الروح آخرين ناموس ونسول ميداني قين وتي أي باب سامي نريمان ناس واني لقوا
أو بيت ميدا لسر حرب وكروة لسر دنيا ما ننديك هجيب يا علاج مانية غير راكرد انتار مانتينيا تداري قولي جال بسامة يانا ويسامة يانا خويسامة بزور قوة بسينتاك زور ونرمند جبيني فاكانيا رفيقيني هذا سر جهات يعطيك ريساد سايرانيا ببيتر هجير وابو وأسير خطينا ودعونا وبندوز رجينيا من ضوفم خطنا وقدو كراوشو ما ميداني بتعديل تانيا شتو دوتي من داد جاني كني كذا موقوت يسقاني بحر خيك من قسني أو تاقراو قدم كوزل فنجاري من بحزات حيدكم مرتقار كذاني من نعات قفتانيا باوتي تمن بو قد يبو ترسام باقي كد وزير خاونا حروفا كاغزين وسي بناني خدا فالحرزي حرمدي بو كيكا وزسا وسي كيكا وزفاد سايران تعناري سرحدي جنجي ديران وميدن بذاتي جهانا فرين زميني دلقوشي لسرو زميني فآخر زمان لسرتخيت الزر حكم درواديتي دنيا سران معلوم بللاته ساعدي تباري وعفرات يابي فتن الروزقاري هنا وابوجني دنيا ديما أكاتارو تني لقي موت هادري عريسن تنافي سحراو تزميني وبدي سافي يعني كعمري شواب ساوانا سالارو تركيسي كميداوانا وقتي هوا قريدي تغين دكاري نعم دريا دبيدي خراري أتولى توراني بوشري عري زور غلام مانية كدوة خسارية هجيري كدقوا لميدان أسيري تسيب سوا برقو زنجيري كتين ما لسوار شركري بكية ميدان بوحرتي خسري يتري اختياري بودتي شايرة نجات من بدايت ولم بوايا عزي زليري وفيتا وكداي بقات ديك وديد سوبري وفي توبي بازوبة تكودا وإجرام وسأبر رجوبات هاتي قدو مع دقلا دابو باريان كربشا وفراريان كريزو بياني كاتي خرشي دخاور لبرجي فالأسري هاتا دهر ورا خبر بوتا وخبيشير لداخل كتا سوطر قاروقين كذي ببريا أصل خير جد سواري أزو خيرا بيزير لكريت كعتات البومة بالزمين تاريخو حوالا جيوان أسير غاتا ترابنا وقاشكاني بقول سروازي حاسار لشيت من بوكرات تاقوات مدينة عليك دكترنا وزهر أجيري كواكر هبارو باخاني بزنا قلا نبي مايا وزراب والا لولا وقاتي ادوكو بايش ماسكي فايتا في شاي فركا ومحاوة سد بياني شبو بارقا نانا كيدايا اسد كيكا وزيسا همو اخواري خوان سرانسر اذكر دادا شاي تاجو وفي خد يواتنا ميدليران زورق يا وصعطاد شاير وفي جنوجي وقرقينو ميلا أنا شعوتي كان تعد فرزور وثامن جتان هنا ما أنت زمقامن تبيني تبين تشكلو تفع وكوشير بالرؤن بوشر وداوة وفي كذلك وصعلي عفتاب زوبر ونقع سفاي بيحاسا تشكريت كان سكن قطر عن تذن بوات أتايو ملقي لطالوانا عن فارقا هيشا كتنبو بلئ من هيبام سيفا همو بيدن تريان خطخوات دفات مدتي جهات نقفيتا وكان كاد ساعة زايتي وكداي مش مشير لرويها ورادا أجيري كواكر دواتي بيزان فعد خداي بينازيل مغل حر سمد باب الزمين بكيب وجنجي لميدان قيل بغير أمانيتي كالت طالواني كي جاز ودارا شاطر موي وزير حاضر أولى لايس زي زميلي بدو خاكي فايا وفي بنوسانا ما خش تقديري ولا تعجب في شريبي نزيري
قلمي عقد وزيري دانا أول بناني خدا دي همسا معلوم بالرسم طالواني جمع كشن دي ديوان أولادي أرزم يرانو توران طاولاتي سيني ناول مشهورة لترغو زميني شراني بيصا فلنغاني كو بزر بيتي غدي بدون رمي جرو تعجو تومارني توهمو كسمي راجي تنانا هتوي دار رسم قاتلي ديواني تعدفي شاني سريان رفيعاني حشمة معاني كلامم جيت زنحات زنحاني أرض قرى سباحي توب وكاري زاري سواري رفضة نويزة وصاني هيك مقرى حرامي حاضر بلداني أوال العين شايف راسيادي عاتي وسطاي بيحدو حسابي أنطار وعناني زنن دي دماني وما نقول بعدي لقلبه رماني يعني كعمري يتوعد طاوانا سعدارو سركيشي كمر داوانا لحرفي ميداني معركي نظري يو بقول زكاني بتوضو بقردي هرفي طاواني سرحدري شيليني يكا مو زرد الغاميليني شاكا غزيدا بجيبي سرار ببيع مدارا سرحال بوساوار درجوا دشوا بوقتوا بوقت دار ويكتالوكا وجار وقيا بلاني الرجيا زمين أنجا قيسة لا زالوا الزامين سيتكتيا كان بباني حتى السريان كل ريت هيدابو غوبار شون بدار رسم جسبرو آرام أجار كرك أين ويزاري سام سارك بريا وجد بيدران زمين رجيتي أسيبوا تانيا طبعا نازانين أو سوارك لإيران هاتوا خبري رسم كبيسي حتى سوار بوجة درقا حتى رعات درازوي كديك راقود زيري لترى يقيس جيبي خاون أبتار هذا تيريا واسور باحترام يكريا ناس كذب خوشي سالام تزيوي قرطني دستان بسوق خوشي رويش نديوان وتيتين بلد شون قادشا طالوانا كان بالخوش نهايا يوتي قربان قش طالوانا فرمت يعني لا شايران طبعا فادشا زور بيا جماعة حتى جيا وهجير دوستاغا من يانا دو بتالو كودو زنها تمسن بيخوراكو خاو تزاري كاتو زور سامناك ناوي زورابا وقلي بيضاكا ستوزو أدار سواري يناوى طالواني كي آزاي تواوا وسموتي من دنيا سرانسر نمدي وكسيك لقم آزات رهي طبعا لكتي فاساي تمنقان كويكي دعوة خداوان تيمان أترسم أو بيه يندعا عزايا هجيري قتيت الحق ضلايا أول زراد يتبادي كردوا هجيري لريئاتي بردوايا طبعا يسعى ويجعل من على عمري كم تردش وابدتاوى لفاتانا جاجينا ودار داعي دس روتمنا ميشاريا روتم كوقت يسيرنا ميكن ساعات ما دوخو في بدرد وتي بعوني خالق بيشون بزردش مشيري كم سرناقون ضرستي كمن كم قتي لباتي أجير أي باسم داسي كداواي تحتي كي كاوتك شعبي لمرقى أي كزم ضخوان يشو جانا ميباتي بالوشين بيني درجي غزب فوشين شيئا راب واحد بدريكي شاك شايكي كاوس يعني نكذان في روزي تسعو بذن بعدبو مجلس فرح بشتاقي سادبون لما في شراب تساب سجل عاقبتي كان الروز شوادام يوتي روز النوي زار ساب أمسي روزك من تعطين مام يا رفقة يا برويسا نوى الصاد ساقتي سرناك كي كاوز وجنطلي بكابا معلوم بيدة وحالي خرابا أترسم وقت يمسي شرابي لقرنا عن قتي زورنا سوالدي جابي دايا وجعان طالوان وسيدة ترسم على الزي شيران كي كاوز يعني من وقت مش يخاك تكروان لشاي فرسان وباكا وفي زرع لي آذاي كمرزر مين بكرخي فرندي بيطايا سواري الرفض جهان طالوان فيرغار ويها تاكو إيران ودزو بران فرهادو قباز زنقي ساوران قريني ميلان سواراني جنها داران ذاتونا في شوادي روسني سردان
روتن دا بدي لو رخشي فران بخد روح المد رئيس ندي بخد روح المد بديان ديوان أنا صاني كذو وسات تعوى كي كاوز أصلا جواري نداوان رقي أوصابو كي كاوز بقاري كل دروسة بوتي أرزكان هيج باشن يخو من تعدشان لكي تاوي سوى من وكو قدان يوم نادا لا كنت مسدن على حجيجي يا وقوة يختتان تو حريك كل زمزمي سادي تحكم ساني هذه أقل من يساش مشير أبو فيم أو تابة دقيق أزاني من كين لا يزدان فات وها أمداري سر وكسر أكو تبركين شاوتي بجيبون بقرا روتب سوشي بيقوى يودت والأقساي جيبينا ودار زور حجارة مع سري شورك زونيك القساي زور رقي أرطع تعال كي كاوزة تندوتي يجي جاري كردتوان وفيها تزور وتمي بسار تقرب وحديبة وبيد لدان دا كاريب كالدي خنزين دان فايت المكابي أمري شان أتا أتواني أزيتي بدا سلبيتي نكايت الأبدان جاتوت نوزر لجيق ويوتا رويكر دروة بفرماني شان تزور تمي قلبي بعد بقات سيلة خري وخوري بهان وفيها الفنك أتواني بقات وتمي دستان في كيشي لدان توكاري مكبو قدري قران كريا شاني كم إيران وتولان ما يمن شام خاوت تختوتات بغنواتك الحياة روان قلنا بيت طار وتو من قسم سنتار ولا سري سنتام فتجري تعال دريقا حطوان من سنجة طابل كردي تعوان بناداني شيمكين هم أولاد فالمان تزاقون يتاخرات ما انتباق أولادون خبر بدان الشاهان خونكا كيكاوت روسم كعدات لدان مردن باصر لتاني بركات إيران وتوران أبي آقادان لدست النائي كشتني شاهان أجينا لقل خاكت كان يكسا أنا يبقاري بقيت سواء بروي كذا نزعب وذنيين وفي أورو يجينا مدار حصايا ترتيع وتي شهريان يقل روتني قولي حلمتان سيوانا كافي غوازان وتي روتن التواك الزوتن سو شي بقي خوف مسجينا بطان وتي روتن التواك الزوتن سو شي بقي خوف مسجينا بطان ودل أميدي أوي تفاتا حصايا ترتيع لدى تختيشان وفي أي كام سوهد خبر رسمي جسان شيري فرغنان كان بوتوت يساي جباي روزقات سندي وجادو يبوت كذا توفان كان جاد جنجي شايف راسيات سخنت يعني فكر دتيلا إنسان لا يتوق وخدا كارت بقسيتو بيت خلاتي داران كافي أميدي صاد شاعران نادي بشين يعزوبو بشينان وفيك الرسل وين ريمان نوري دي دلا وابو بشينان ودزو بحرام فرحات وقبات سيدوسو شعبور كردينان سوسو بريدون دقل قسام رواني كدن بشين يعدردان جيت نروتن بتد احترام راوتان موجي عن كل سلام عجان كرك أي جهان فاروان بوم أي إيران ساقاري كولو قراني خوتو ما يجيني همواني خوتو فاروان كان بيت ودوتن وط همو عاجزو ما تبيدغين توي أخاوة تختو تستادو تفوكو جيمدا تيتوتي كيكاوين بعد شادي هوش مسي شرافو عاجزي كردي زورنا توابو بقو دجي وتنوي توريتا فرمي بس البيت قتينا تمايا شكل كردوها بقوي جيسا هتاكو أمرم بيدردو خلايا نادي بدين ساري شاري أتاكو زلزول لسر وزقا نادي بدين ساري شاريان منها مرة شو قلبي قاوتر وتي بتلتم لشاي تاجوان تبارك ودزها توقفتات وتي أي شيري أرتي كارزان فالمودة كي تورات والروانة ضرع من أرض الحياة بزانان جيدا درخوتي تاني بحساب أغير كروتم ترجع دزوران روتم عميدي تعقد بولقي ترجع تعني أهلي سرزمين بقتي ودز قراية ودوا حتى وبو شارك ولا يتادشان كي كاوس رصاصو في أسوابيك لتأتخ تزير دانيا دستوبين
وتي كاوان بوتي قلبشي لازم كتور لازم بكيشي تو قولي كد من كدشا تيش بكي مدانا دور تشيمان وخاطر غمين طري ورنجي على جبين جوابي داور روتني تردان وتي بالضغط من بقناكا أتاكو زندور تربسات بندر غلام قاتي زرقاتين من شتي كم تقردن كتان ببخش الخطاي غلامي قتان توفيقا بداقر خدايك جفات ظلم كانت من أدم لداي أوي دوايتك كي كاوتك بغيري مردن إتر شاريك وان شاوتي إمشو تومي بنوشة سبيني برقي غزل بفوشان لقل خد برستاي بيشمال دنيا لزوراتك تنقوتان شوينو شانكر شرادي قلغن بدنجي سازو فعوازي تان سبيني كافية دركو شغلي خورتاد شاوتي فتوس نوزان لسوات كان سنهزات سوات سام بدل برسر عشاريان كودز بلاخي شغلي درفاكر تسر سوارات زنجي جياكين درقا خزيني كدا وقنجور بخشي بعسكر ما وتاريزون سواراني جم وخشاي تريدون كديانا برياتي بات قلقون دايان تقو كرناي جم لتوزا دنيا فوق شوارزان او روجها مبدي روي صحراء اقل حوجود بنيا فولاي خاران لدرجي سمي ابو بقر عثمان رنجيب وبلا جيوان سيروجو سيشو رويش بيلغان اتاقيشنا داي تبي حسان لصحراء خيمو تادريانا ودا دشتو سحراي داخوشي سبانيا لولا وهو من دباني حتى سيدي كذا وقيدا ابو غبانيا خيمو رنغا ورنغ بالي بيدا خان أزراي ووكبر ذا شاخان شوقنا جراك تلاسي مبو وفي فعلوان خراها وتزويو تشكريكي زور حات والإيران رايشا وتشاي دنجليران زور تسم حياة خاطر مريشة دون دو حالات فرد أنديشان جرابتي هيك مترسهوما هرشان كزوع بيت لشكري جيران فيزدان فاك خداي دا مكان تدمنية من الجفالوانا هيك خوفي نبو زرع بالسالار خصار ويشتا سرباني حسان شايتي جرات الصايران خيمي رنا ورني جليران تتعفى تسدود بريف وشابو لنعري زمين لنعري أسر زمين جوشابو بيا خان سريان قريب وأو لشئنا سحراء والبحر داما يعوج لنگا ترسو خوفا مردبو شراع لترسا رايان كردبو زولات عمري كد هديد يعني أنا سجي زميني بدورا وسانيا يكدسو بيشا كمن دابو قردني لتوصى لهنقابو زولاتو تيتي أجيري بسحا أمرو من جسو أكم شمسو عانيا رشدر وسمززا مساكي كاوز لقي وقودز دبارا موتون لتخلي قودز دعولاد سا حتي أترسل تين بلي سمانيا اگر ران بلي راسي دي تري ريت قرخلا بليت هالزندانة جين اتريد من نبي زلال هكي اترسم راس دا خبان مفروحي هيا دا تحجرون لازم نبيت برانمون ببيت برانمون جوادي دا وحجيري غنباس عزي كدوتي نوينا مدان هكي امريكي تكويلو سواو براسي عزت اكم بسرتان زرابتي أو خينا زربا فاتيرتي كوال زي سافا يا واخرا وفرشتيني كار يا ركرا وكتي زرنقان شوت يا بتاجوا سرم زباني كتي عاجوان يجار بتانا زور هاي أديارة هاي أدقل يا قورو سردارة دراسو شبي تاكو داي على ترتفت قالوان وتاون سريجا كيم بليك يا أو تاج دارة كروي وكو من جوانو تبارة هديري وتيتي كي كاول سايا خاون حشمتو أواو تطايا زرابتي أو خينا يطرزي فعبتنا بخاتا تزيري خاني التوني زوا على جل الرونق أدرو شعر وكي أسري شفقي تريد الأخي وكلي الجو كوات سفا متجبها لجير بيدا خاداني ونجواني لناي وستاون تنطلواني كيا واخاواني سفاو دشكرا وتي أو توتا أو ذات توتي نوزارا فرسي أو خيمي كداجي وداجي لسيامو زيد يقاردا تنجي تارو أو سداي تازو تنجي بسوزا وانا خيمي قوارا رفشي كيان بهنن دار كوالتي مدار متايكتنا دانيار خيوتي كيا وهاتان دار وتي هنقو دب شري
شكارا حصال هشكري هيا بحصال شرعنا ترتي جيان وكاوباب وتي أو خيمة تريد الناري أتن نقربا جواهر كاري فنا فوري شمع مدانبا جعل وتراوة الخي كامل تريد يا أخي ببيني مارك وعلى أطرافي تنهزار سوارا خيوتي كيا وتيجي وفريقو درزا وهيج كسنيدي زوار وطنة فرزات وزورة شيري ميداني روش ورانيا أم جافرتي أو خيمي تيران كلاي والتعاون سوارات بوجانيا كنا فوري شمع الدوني لزي وتذكردي وساي خاتي كسندي جواني تيتيايا وقن شي بحال بيقس ولا دندفو عودو تانيا فريتا وتيجا ولا تلتان تانيش ولا تركرتي داري عانيا شيء فين ضيع سوقنا زارت يا شعزادي علي تبارانيا وتي فريدو الزرين كلها شري ميدان وفزل ديشانيا جافرتيك أو خيمة يضرنق لدوري قتال الثاني جنقانيا فياخي يا وكناري بل تريد دواء وفلك لانيا تريد ياخي وكلي شيرة يا رب ياخي فياري دليرانيا وتي البحران لويقو درزة تدعي قولي دنيا برزانيا وتي أو خيمة زربا فغانا يا رد نوعي خيوتي دارانيا كناري زيارين دوري قلنارا قيمتي كاراي في شتنا دارانيا بيدا خيدا دور خيمة هيدايا سري وانا سر او دي علايا خيوتي تيا وتي بدانا تيني دي جنا شيري جيانا اكتزار وسبلنا ويشيرا كالوانيتي يجاب ليرانيا وتي او خيمي قوليني الرنجي على ميدة ترحي اجيها جنجي ميخي ترتافا ولتي مزر على ميدة ترخي افترا كنا فوري شمي تعطو كسيدا نادري زماني كز نديدا جواني ببرقو روي ميدانا وهو بوغرزو قوطاوي بيتامانا يا داري شو وفشير سلمت قدامان دلاي بسراني بس رحيا لبردم خيمة ديارة تزيني ترميزيني تيارة سرح الخيش من أموت المخاو وابزين واهم والوترانيا تلاحي جديد ورا وجوانا خطاني لفوت بوري بيانا أو مردو رشوح الخيش من دليران يانا لا من فتنيبا مرديكي وايا ما نندي كما أقرب ديتي أو الروسمانيا أو شختك يا توفين ضيرات نوك روسم بيدبع واتم خوانيا هجيري قودر سوما بكر دار بمكروحي لجاعات قفتانيا وتي بدوراب قورو أمير من ناوي أو شختني لبير محيا يرجع زعن مرديك عادات هادعات وأولى بخارانيا لقوشن هذا جنجي دليران عاكبو إمداد فاذ شاجرانيا جوابي داوز ورع بدانا وتي فين بليت وخوار وسم كوانيا روتم زور قورو عالي مقامة تنبغي خيمة وبارقاي كامانيا وتي رويش وبو باغتة وعلى فاي تختي كناران بانيا فيقت ولدن نغمي قراني نهاد قوي مداد شاهي كياني جوابي داوز ولا بعذا وتي كي وحدي تيران إيسانيا روتم عزايا وكو شيرينا شوال فاش أكويت أولى جنقوشانيا فراسيب نود أمد زابي شتت عماي زين داب جقابين حجيزة دويا وتيقى الرسم بطالوانا من نيشان بدايا لو أترسم آخر سرنجان زرر ببيبوت نوي زاري سايا وهذا أشترى بوينة كم عيان بعمل بكل يبدي زار مدجايا وعوكم قودل دل عالم ديارة حشتاو خشكريها يو نازارايا بغيت شو أقربا من بكوجيم خوهيش كم ناكايا جازو رابطي لدري قيدا وترجعني يا حسي حول مدايا واستايد من حاتو وبحين لشكر راتي شم لذهب والزمين أنخل عليك الزراع بدانا جاب قارقين أوتا وقريشايا قلتي تشتري مرزح الزكاة حوايد على بالترباني حسايا لولا وأن جالت طائرات شاي كيكاوز بدلوا بجايان دوتي كذا بدل كياني دسو يلان دقن نواو تباوشون وتني دستان حفظ عزانا وتي أمريت أو كاروانا يبي من بشاو بدانم آيا سونا واعوين الرشيد وآذايا أشم أيدي من أو سالانا بدانم كيا أخوش كارايا يباسي شي خراك دبر حفظ عزانا وكو شيرينا
شوزني كوشي بويني جزان ويكرد سحراء شلو بيابان روحي قريشة حيواني سرا سمعت أنجارا وسانيا سريك البزني تركان بتابة زراب خريكي نوشي شرابانيا لايقتي راسي زراب همانبو لايقت كفية وداي جريرانبو سالوانان لشراب درمت للاي وسابون دسلباني دانيا روتني دستان متحير ما لدوي خويدا وطيب خدانيا بشانو باهو وقتا موروتم خنجيرك يشير بسرخ عوتانيا بضاوا عيني سامو نريمان هر وكو زارو فوري كريمانيا روتم او شواب بدوي بيتاب وقت يكرويش بيدي يزورانيا لناكاو زراب حتى لناوبز وعوي بكيت وشروب ورايا لبعدو شراب نابيب وعنبر مفيش مفهول درقات كروي سدانيا سريك اليسي لدجمناني خوي ما تكد وزر تنهاني زرابة سنديك ليك السعال وتي سكاري توتي تخيايا جوابي نداوى نحات الغفتة أمجاز درز مروت لك البقايا كمردان دي قد يتسو أنجز وترجع بقاء وروي سفيا مشيتي لقى فتنزير وسم شي من عريحة وناودانيا موجي لسري بجاري تجا كوتة سردمين وكوتو رزانيا يا سيد درزم غلطان خابو آخر عمري هات زوحي درشوي تقضيه واكد خداي بانسر وراب لبعوتي بيدي لزرايا هات قدر وهمان دار مع الزيان زن درزم كوتوه بيجانيا تسابو المتيان أمج كاربو جيبو بمنوعا وغير دابو وتيان بدولات في أمكاريكر توصلامت في أوا خالوت مرين تناشاي عن كذب التحيربون لا شكوتبو غرقي خاكوخون وتيبا يمشوتها وقتي سحر يشكي بن كان مزيد راوايا يا زرابتي سبيني بإذن خداي دا مكان أبي برباب كم تشري رايا ولا ترسم جرايا دواوة سيكر كجيوة برجاوايا يفارواني تاي تخي شابو بشوت يسكتي إيران سفابو شمشيري سيساجي ومعنى اندسير شو برو فيري روتني دلين روتن تيجي يجي تركيشا بشوت عتبات ظفر انديشا وتي عينك يجي دايمن طالعي جراد برقدي دايمن يوتي روتن بكيوي تخوى فتنياس وعلى ددرسو سحرايا وتي ويشتم وسيد زراب وبني أو يجعل بندوتايا حسن بضاوات هذا النمامة فشانوا شوكة أولاد التارايا حيث طاروان سودان وراتا روحي نزيكي جمل مماتايا شمشيرة يسير بوشرخ أخضر طبعا بدأتم أديني زرايا كعم قطاني بوجي تواكر شبو خيمكي راشاد صوبين سريناي ودنا ورخت خاب نين وشي بشات شارع سرايا باسي شري روتن دقل زرابي كوي بياني وقتي خلي كلا شيري لفدك لا تشوف ذي سياقي لا شري خرشيدي داي فوشي سرارزي بياخي القدي لك وسعر بريزة هرسان خروشان لشكرو سفانا ليدراد هولي تفلو كرنا لجيقا هرسان ورابي جنجي كردي ببريا زري فرنجي سلاحي جنجي أشيبو تمامي خداي بريت وشايا وأندام عاوزني لأرض جهان كي معدا روي كردتي في إيراني سفا قيش تخيمي شاي كي كاوز جغا كان جامع صدري شايا وشيرشا نوبة كان خيمي شارياري لفرس زورابي قيش كذيان في إيران نعرتي شيرشا وشيري شرزانا ضريد الإيران دهاتا لرزا وفي كي كاوز أقرس وشاهي سرداري همو يران سفاهي ضلي مردي كذي بعد تميدان دي كي نبردو جنيد ليران ضل حق خداي قوري كردقاري أمرو لميدان عرسي كارزار بخيمي شاهي أدهين مأدري أدخم وسرخاك سفاي فرختر
خيمو بياخ سرنقونا كما خطو لشكر زيتونا تونا كما كي كاوز أمي كبيزر زماني جينا قولاي روتني دستان وتي وازورا بحات وبقاري أكا قص قصر شاه ساجدار روتن بقرجي سوار الرخصو وكوفي لمرسي جابو ميانشو هو ويلاو شيوان فريادو زاري هفعل لشكري مردان كاري وتيان كواروسن بونا ديرا سفاجي رودري شنالي شيرا بزورا بيود روتني دستان وتي بزان أشير ميدان كوتي تناوجز بحر بيسامان إسالة دسم شون دريكي جان مسكيني فقير بالفراكن ده قربتار بيت بدل سيبني ده درابتي في جهادي دكار فيري فشكوبي جفان روزي قهار لا سيادي عقل داناي هنرمن وطلع يقلي قسينا فاسد اقل تود ياريت من يشباي وادم زور هنرمن زادم برعان بيرمي ديواني كنفان امرو بكمن ساقي شريخة لسر معزين اتين مسرخاك سيند بتيغي يندي دكمي سحاق دو مردي فرزور بالحال ودلدم دكيان كذب الشرز ورابو روسام روسام وتيتيتون وجواني وديت ميدان مردي إيراني دنيات ندي وهيشتا منالي في خبر لزرب قرزو قفالي من دنيا دي دو نادري دورم شيري فرزات من هنقم بورين أسيري روي شرخ آسمان كامة نازاني ذاتي شيران دلانا خداي بمعنى بوتو شكرانا تقديري تويا أمقش كارانا معلومة معلوم ورو وحش تمام أنا عسي أولاد خوي بأقلوفا كشيكي وفوري دستان شلو النيناتي كرقوي لميدان بونا وعببون هردو هرعسان يكيان ناسي بعو بأمري يزايان دسيان كذا شر عاقبتي كان ليكسريان داني زي كيجي زهر دايان ليكسرني زو قردو تير لقصي يكسر نيان كردري لزري بعضو من غلطان خاك زريع تارشيان كوتو سرخاك خوين للاشيان هات وكوغو اغر بنيزر كان ابو حاسي قاهي بقرزو قاهي بخدل ليكتر دشتي ثانيا كذبتان بمعنى ديكيو نلخشان لشر نعم عاجز بو نعو تنختان روتم لدا خادري بو بخين وتي اي خداي بمكانو شين خو من قاتلي بورو ديوان بو بدأت امس فلات شون هراسان بو شن جار شرم كل من لقاو ديوان هرگز بمنوعات نبو فريشان فكري كده وبوطري صدر أسي جولان داب وشاري نبان فسنجي فرضوت بعدو شيرشكات قسيت شيني زورا بناودان دلي دولي كل زراب ندخشا جناب عوضين أصفن نجودان نوبي زراب هات بردي خستكار قاعد قرغاني روسين عدان رخشتي أجنوي ناعي الزرزين تناعي بالبزات رب العالمين لزوار بعضوي خلغاني بود روتبيش أصلا هيش وفينكي زرابو تيتور روتبي زالي بويا لزربي قلزرنا نالي لا موادي على كتوئتي لسن أرى الروتبي راس ضليبمي جوابي داوة وتيقى الروتب ببيني دنيا نابيني دبشاي روتب شركة بمعنى ندوفو شور في زيدينيت بيتها جنجيتو للعافي لسن من كم ترينم لكي لايقي ميدان قيني قال قرزو تيغزو قندس بدار خمينين ددر جفع الرزقان دا تقدير حق جهان آفرين لسر تشتعس أمجادا بزين دسيان تكاية سرح القي كمن بربون زورات ببيتونو شايان زرابة توفيق حي العينان قتي كمربن نوي زار سايام خط يسر شاني بقار وبقين سوري داو روسم كوت سردرين زراب وكو شير بدوء بيغم زو أجنوي نايا تسيني روسايام دسي دايا سيق حربي مسيكات كسيني روسم بكالة توفايام روسمي دستان وتينو جوان
قسەیەک ئەکەم مروەتە ئامانیان وهایە قانون گشت پاڵەوانان وەختێ لە مەیدان کە ئەگرن زۆرانیان هەر کەس ئەوەڵجار بێدەسەڵات بوو ئەی بەخشن جاران عادەت وەها بوو بۆحی لەو مەکرە ڕۆسەمی دەستان خۆی ڕزگار کرد لە عەرسەی مەیدانیان هەردووکیان ماندوو گەڕانەوە دوا چوونەوە خەیمە و سەرا و خەرگانیان دوو شێری پڕزۆر دوو بەوری بەیان چوونەوە جێگا و مەسکەری خۆیانیان پرسی لە زۆرات هومان لەمەیان بۆچی چۆنت کوشت دژمنت دەرئانیان وتی ئەی هومان یەقین ڕۆسەم بوو سەد گۆزم لێدا هێشتا دایکەم بوو درێی پاچە بوو کەوتە سەرزەمین دەڕەنە لە خشاک پاڵەوانی كينا بقرز وشمشير بحلقي كمان علاجي نكرا ونهات جيربان عند آخري أمجاد بربوي نزوران خمان خسدت خالقي سبحان بإذني خداي جهان دارفات قسم سرشان وفرن دايا خان كتيب مكروب بحيلي ديجا عقيبت بدس من خوي نجادان سينم لف نكد بتيغي خطر بخشين بيزان خداي بانو سان ومانوتي في زوء خراف وكل لبأتين تكش خراد سوبيد أدكجي أو أبي بواتي خلقو أمو آنيا أو كوت داوي تو شريكي وها يجعل نفام وينتكش بخدايا توفيق البدع خداي بنذير أم جاربي كجاهيش نكي تقصير رسم كلا شي ساكن بولدر شو وخيمة خاتي لا جيوانيا كي كاوس وتي شلوني الرسم لا موايا دلد كي هو لغايا خو من دار يقول لعرسي ميدان بود صنوات روتني دستايان روتن عزي كد اي شاهد لير نرزعني دي ابو يا خونا رشير بدت اموات زبون حارم ايوا بو تورات قرزو وفارن كان صاروا وقتا من فاروانم قاتل ايديو جادو قرانم رقيح اخوانم بريبة يا نترسيان لشير لجادو قمران يسا بدسي تغليتي وها تشيء وحارم شاهي عالي جاي قريار النبي خداي دادقر نجاة النبي لعرسي ختاي بيعني وقت خورشيد خاور لبرجي فلك سريعة تداير دايا لكوسو تقو كرنا لذي ستافا زمين سماي للايك وإيراني سبا لجير علم دات سايان ساندايا سيلة وقتك لخوارسا زريو أصرحي جلي لخويدايا وزو قرغان يلقد وكو شير سوار الرخصو آذان ودلير هجا وزني داد لو رخص تيار رويشت ميدان عرسي كارزان لو داودي سان زورا بيدرن كدي ببريا أصل حيروي جان روسن باي كدي وتينا وجواني كوتي تناوجي بحري بيسا وما وعين زورا بوتي جا خسي تشيو حالي من زورة ترسم أمرو ليسعان الروسني تنبغي إسا كال ميدانا نبوي كلالاي تجوي ندايا سكي الروسم راسي تينا ولي لزورو لكاي وتي بزورا بأقلي نفان بخبر لحاء دنيانا تمام يرى ميداني زوران بعزية نجيقاي مكروحي لفازية دو مردي دلير أمجادا بزين وكون الرشير هات نفسر زنين تندب عوتيان الله أكبر قرتيان كمربن تشتين يكتين دو تيوي أربر تيشران بهم وكو أجديها يا ماري أرقان روسمي دستان وكشيري شكال ناوي خداي برد بقين وبقايا زورادي القد دايا سرزمين دستي بزلي كشاتي غكين هرشند زورابي وتي ايامان داي بسي نيدا خنجري بران دوشي خنجري تري فرخطري لدلو جرجو تري چوادري باراي وكو سرو صاف زر ستوني وكو قلال رنجين بولخيني جازر
زۆرابوتی پیرە دڵە لەستان منەوە کورد بە تێغە زارایی فەرەنگ زۆر خراپ کرێ تۆ نیتە خەبەرێ لەو دەرس باوکم ڕۆح نابەیتە دەرێ ڕۆتەم وتی پێکێ باوکی تۆ لە توران زەمینێ تۆ خوارە زڕۆ وتی ڕۆتەمە شای کەمەر لاوە شێران لەو خۆفی کەوتونە ناوە گەر ببی بەوتەیر پەڕندە تەوارێ بۆ هەرقەی کە من ئەتێنێتە خوارە ڕۆتەم ئەمەی بی شادی کرد بە ساڵێ سەرسام بوو لە سامێنەوەی توخمی زاڵە وتی نیشانە چیە لە ڕۆتەمە ڕاستم پێ بڵێ بەبێ زیاد و کەمە وتی ها بگرە و باز و بەند لاڵە هینی ڕۆتەمە نەوەی توخمی زاڵە دایکم لە تورانێ بەچێتە باڵم بۆ تۆوێت خۆ من پەشێوە حاڵم ڕۆتەم سەیری کرد دانەی لاڵی بوو یادگار بۆ کوڕ خەستە حاڵی بوو دەستی بدرێخەی درێژینی کارێ دادڕێتەوە و لەسەر هەتا خوارە بەربووە هاوارێ بە ئاوازی بەزێگی و هەرجا لەگەڵێ بەهرام و گودەز وتیان بە ڕۆتەم بۆچەکەی هاوارێ چیت لێ قەوماوە شێری کارزارە ڕۆتەم وتی پەی مەفرسن حاڵم پشتی خۆم شکانێ وێرانە ماڵم خنجێری کێشا خۆی بکادێ گیانێ گودەز دەستی گردێگی وتی ئامانە خنجێریان لەدەست ڕۆتەم دەرێنە دەستیان کرد بەشینە زاری واوەیلا هەگی وتی ڕۆتەم دلێر دێبات زۆراب لەدەستوە و خۆت مەکە هێلا ئاگە هیچ بەقاویەن ئەم دنیای فانی ئەو مر تۆ بژیت بە شادمانی لە دنیا مەردان ملیۆن مەردان کۆچیان کرد هەزاران وەکو زۆرابی تۆ من لە ڕۆژی ئەزەڵ نووسرابوو لەسەر باوک لە کوڕی نەزانێ خەبەر هوشەنگشا لەگەڵ جەمشێد و دارا هەموو کەوتنە خاش ژێر تەنگی خارە ڕۆتەم جاوتی گودەز نازانی کەس وەک من نەبوو لە دنیای فانی بە ئاخر پیری لە عەرفەی مەیدان جەرگی فەرزەند پشتی خۆم شکانە ڕاستیان وتووە حەکامانی زوو چاک ئەبێ زانی تێغ بەنەو شادرووە کەوا لە خزنەی کەی کاول شادا وا لە سندوقی سافی تەوادا زۆر ڕجاعەکەم گودەرزدانە زەحمەت بکێشە خانە سەدانە بچۆ بۆ خزمەت شای کەمەرلاوان عەرزی کە هەموو بات و ئەحواڵان بڵێ کە ڕۆتەم کردوویە خەتا جەرگی کوڕی خۆی دڕیوە ئەیشە کەمێنە و شاتر بنێرێ بۆمان چاوم دەڕێیە تا ئاخر زەمانە گەر شفا بدا خدای دادگەر زۆر لە خزمەتیا ئەیبەسم کەمەرە هەتاکو زندوم لەسەر ڕووی بسان کەمەربەندە من حاضرم لالایە گودەست کە ڕۆی گەیشتە حوزور سجدەی بردە بەر شاه بێ قوسور عەرزی ڕۆتەمی هەموو سەرتاپا گەڕایەوە بۆ شاهی عالیجە شاوتی گودەست تۆ هەی خەبەردار وتم تووس ڕۆتەم تۆ بدە لە بەئارە خەیاڵی وابوو من بکادوستا وا لە دڵمایە ئیتەی دەدوودا ئەوسا تەنیا بوو ڕۆتەم هەزار جار قسەی زۆر ڕق بوو لە لای شەریعە چاک ببێتەوە ئەگەر فەرزەندی لە کەس نامێنێت تەرس و گەزەنەری ڕۆتەم و زۆراب یەک بگرن ئامان زوو ئەیکەن وێران ئێران و تووران گودەست گەڕاوە بێ سەبر و ئارام هاتەوە بۆ لای نەوەی زاڵی سەعان نازان تەکی هاتە خەبرەدان خەم حایفابەی ئایا خەیبی ڕۆز نایە شەیهڕ ڕۆتەم بەربووە شیوە نووزاری فەرمووی چەند فەرشی جوانە زەڕکاری هێنایان بۆ لای بەو عەجەلە و تاو زی پژان ئەتر و ئەنبەر و گوڵاوە پێشای لە لاشەی فەرزەندە شیرین تاچە ئەوڕێشم دیبای کاری چینە هەڵیانگر لەسەر خاکی سیای تار بتیانە خەیمەی خاتی زڕنگەگەارە لەلای حاضر بوون گشت پاڵەوانان دەستیان کرد هەموو جا بە قوڕپێوەانە هەڵتا واوەی لاو شیوەن و ئەفغان لە دلێرانی مەردان ئێرانە
گەورەکانگی و گودەز و وەشاد زەوارە و بەهرام شەید و شوفەرهاد سەرسەر کۆمەڵ بوون دەشکرد خۆشە لێرە دیباس ڕەشیان جاپۆشە ڕۆستەم هاواری ئەکرد ئەیناوە ناوەی ئەچووە سەر عەرشعالە زۆرا گوتی فەینەوەی زاڵسان بەس بکە شیوەن دێسوودەلالە تقديري وابو خالقي معبود فزن لباوك نقاب مقصود ملتهم فلسيب نقجاري چنجار بهيش نوع خود نكزاشي كار تازه خوشي وان فايدينيا عمرم آخر بو زاري وشينشيا توشي وان مكر نوعي تخميزار مقري خود هنده مكفشي بەڵام لەشکرم وا لە دەشت و دەر بێگەورە و سەردار بێکەس و بێوەرە وا بەجێ ماون عاجز و بێکەس ڕەنج بە خەسار بوون بێهودە و ئابەسە من وا بە خەنجێر تارە بووە جەرگم ئەمانەت بە تۆن ئەوان دوای مەرەگم ئەترسم کاوز پادشا ئێران بە شەو شەب نخون بکاتە سەرێمان یەکێ بنێرە بە تەعجیل و دەو بڵێ بار بکەن زوو بڕۆن باشەوە بەو دڵێ عاجز بچنەوە توران ساتن من دەجێ و منزڵی خۆیان گوز و تیر و تێر ئەسڵحەی جەنگم جلی خوێناوی و دەرعە شەوڕانگم بیدەن بە دایکم بڵێن پەشێوە جلم دێ تێغی ڕۆسەم واتێوە دایکم هەر بگری بۆ بەختی زەبوون بۆ زانە سەختم بۆ دەردی دارون سرم نایە خاک ژێر سەنگ خاران بێزات بووم دەبین دیداری یاران وەسیەتی زۆری بۆیان کرد ئەمجا شەو بەسەر داهات بە عومری خۆدا بەزانی تێغی زاراوی فەرەم ڕۆیش لەم دنیای کاروان سرارە وەقتی بەیانی جا بە عومریشە هەتاری زۆریان یەکجار ڕاکێشە دایان بە یەکدان لە دەشت فڕقین وەچیان کرد ڕۆین لە کابڵ زەمین کاتێ باریان کرد لەشکر و سپا لەشکری زۆرات مایەوە لە دووە بەعزێ پاڵەوان سای زابڵی لەگەڵ کەس و کار خزمی کابڵی مانەوە دەوێت دەرون لەغەم کەیت فمێت لە چاویان ئەهاد وەکو سەیل ڕۆسەم خەجڵما عالیش سەرمەسار سەراتەزەی خاس خەینەی دەڕەنێگەارە ئەتونەی چادر زەنجیرەی کەمەن فەرشە ئاورێشم کورتی دانە بەئەندە کۆمەڵی کردن هەموو لە سەحرا سوتانی یەکسەر ئاوی تێبەرێدا لاشەی زێوینی زۆرا بەدولبەر شۆریا بە کافور بە مسک و عەنەبەر خستیانە تابوت ئاڕای دڵپەزیر برینیان فڕ کرد لە عەتر و عەبیر هەڵیان گشت شێران ئازای کەمەرلاو بە شین و گریان بگیان بۆ لای زەعاڵ دار خەبەری دیت پیری زەمانە متەحەیر بوو دەرهات لەیانە لەگەڵ ئەهل و بەیت هاتن بۆ ئێران دەنگی شیوەنیان ئەچوو بەکەیوان سەریان کرد کەوا ڕۆسەم بوو پەیدا بە فەرۆشەوە وەک ژن ئەگیریە زاڵ زەردەروون فڕێش و ئازاد یەقەی خۆی دەڕی لەسەر هەتا خوار نادی تابوتیان خرا هێنا بۆی هەتا بیبینێت جگەر گۆشای خۆی بەگاز بزماری تەختەی کرد پارە کردی تماشای کوڕی بێچارە بەلاو هەیئەت هەر وەکوستان بوو بە باهۆشێری شردەی كمان بوء عمري شوارد سال أبو يا كمتر جرجي بريابو بنوك خنجر رويك درسم زال السيابر ناوعني وتي كي بباني سأرد وتي الرسم نختنا فتن شر من دي دنيا درقاي خدا وأند تويش نترسياي درؤز محشر أم كرتب وكت أي خاكر بسأر برحمو مرواد وبري جرجي بخين رنغوكر تتاكاي بريجي يا خواجي قايتوش آقر سخر بي درقت لسلتي خطر به خلاصة چند روشین و زاری بو لذاب الحوار قراری بو لآخری دا بشین و گریان بعدیان بخاک داشین و جوان بودای کزورات کبدیان خبر وتیان کزورات باوتیغ خطر بدست روسم زور و زبون بو تکافای بالای رنین خن بو کجا بتیغی زراوی خطر چو جر خاکی تاریک بیدر دایکی کنی بیسی بنو احوال بناخون هلکن قطرانی خال وتین و شیر دل پسند روی نازارو هنرمند قل رو قل دماغ نون ما من رو شير زادي تخم سام من رو زرادي زور مشتي بس كشير من رو أعزا رشيد وزور دلير من رو هالخون بو قربان زريك وانسي بفداي هلاوي عرفي ميدانسي
جانم بقربان جان شیرینته فدای بد مراد میدان خینته فدای بالاوم نون مامینو امر من امینته یا خال دوای تو قربان گونایی شوش راغبم فدای دامکی اوفو آخبم امیدم هیا جهانا فرینه اخراب سینت رولای دل غمینه سلطا فاجلی سازی پوشی لجینان و خناوی نوشی روژی تامین زور قیلتا سونی خواد بزاد خدا بیهم تا أدي من حاصل نقاب بفوشم ذو إيران بروم بقار بخروشم شاري سيسة عن قتل زارسان بسوتين من بجاريتا معام لباتي قطعت خلي كراكم شتو أهد بيت بيك ديبين مروسام بشيري هندد بكم جاي سود بكم دخلين ستاكاي بريجي أمريكا سبعو لشكر دسوب حاضر بندر حرب وجنقونا بعد سلاحي شريب بقامت بوشر وداوي روتم خروشا تيغي الماتي تيجي فرحتر وكو شعر نربتي بكامل 3000 سوار كمر بسيشر بردي روي كذا دشو سحرا ودرئي رويد بيرغار بدي مدارا لش كذا فوشي ودشو سارا ذا خبري بيت بدل فردر وكيان تهميني خالان لاجي وعد هات وبوخيني فرزندي زورات بفروشا وبغلوشي بيتا الماتي بوشر كدوة ببردا شمشيري هندي وبالكمردا كعمل عندي روتم دقرزا شونا دروا عاجز فشيخ شونا برعند سهليني بيقل يا خيال دري بودري فرد بود والعبد عشي يجار عاجز بو السكي سعودا كيان قيزو هريك يا شاتي غزالاوي فرق كبيد على سر كارواني جأن ذا خيران رويزو بدا سوبر بدا تامين سيغا كدر كريد زول تامين فارايا وزار عزي خواف للعيبان ويسوسن خارا جار وتموتي زار زر امان ديك بحقي حضرتي يا زعان به ربتي اقبال برجرقم خطر واجبة لا يقدم ريقم تخواجو لك يا قوري فرق تيكوشتو ياتي خري خوايلا جان زاوتي الرولا يقين بدانا أما تقديري أمري يزدانا حكاماني دور مردان آخر تيشك تدبيريات نكذ وباطل شاكواي لدار دمود وبجود فردوداني شن خداي جبارود بلكو مرحمد بكاتل لنو كري كرم كاتب أو باتو بكن شكراني خداي فريارل غم حساتو سر نامين يلايك ألت ذا نصيحتي عندك ذادو بقسي عنك بليان ساكن بو بابا ذي لأصبح في جماعة يقتنا بو بنصيحة ذي زعار أم جازار زرقي فالزانة ذاتي قلتنو بزنيانا فامين دانيش لقصيدة بسورة وكو قلغن شيشامان شن حفت لوي غديان داببات لو ترشو تاوى خاطريان فوشا لفاش بأمري خدا إلى مكان باري حمل أبو تهمي ندي ساعان نومان ونورج لوعد رابون خدا كريتي كيان كرمي كريد واجان كدرقاي خزين شاهان دعواتونيان زور كردي إحسان أم جاب جاري غنيان داببا نعوي كريشيان صرامزنيان شن فاشق ومات شن خزين إيسان دعيان فقير هزارو يا تأم بعوني خدا خالقي عالم سواء ابو جنجي زور ابو راسام هزاران صلوات درود وسلام لسر روح فات سيد الانام